تو وانگ و زانگ ءِ ارزش سک زیادہ ایں۔ نوں مروچی مئے ٹاپک بلوچستان ءِ حوالہ ایں، خاص کر بلوچستان ءِ چک یا زہگ اسکولاں چے وڑا، چے وڑیں صورتحال ایں، یا چکانی وانگ داخلہ زورگ چنچو اہم ایں، پرچہ کہ وانگ و زانگ ءِ اہمیت است ایں۔ تو اے بابت ءَ ما مجلس کنیں، وانگ و زانگ ءِ ارزشت ءِ بابت ءَ۔ اے مراگش ءَ سے مہمان ساڑی ایں۔ مئے اولی مہمان ایں منیر احمد نودزی۔ واجہ وش اتک مراگش ءَ۔ منت واری سر۔ خیر وشی۔ منیر صاحب مدام مئے پروگرام ءَ کیت ایں۔ نوں ڈائریکٹر ایجوکیشن اینڈ ڈیولپمنٹ اینڈ مانیٹرنگ او اسکول ءِ پڑا بازیں تعلقے داری، ما واجہ گیشیں جست کنیں۔ شرفدار مئے دومی مہمان ایں عبدالستار حذیفہ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش بات سر، سلام۔ حذیفہ صاحب ماسٹر ٹرینر ایں، ٹیچر ایجوکیشن ءَ، و ہم آئی ہم اے حوالہ جست پرس کنیں۔ شرفدار مئے دگہ مہمانے الہی بخش بلوچ، سماجی و سیاسی ورکرے۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش اتک واجہ، وش نام بات۔ منیر صاحب، وانگ و زانگ ءِ ارزشت ءِ بابت ءَ چیزے گپ بجن۔ جی۔ منت واری ڈاکٹر صاحب تئی کہ تو مارا ہر وہد ءَ لوٹائین ئے، موہ دیئے کہ ما وانگ و زانگ ءِ ارزشت ءِ بارہ ءَ گپ بکنیں۔ چہ وانگ و زانگ ءِ اگر ما بستار ءَ بچاریں، دنیا ءَ ہرچ ملکے اگر دیمروی کتہ، آ چاہے یورپین ممالک بہ باں یا امریکن ملک بہ باں، جی۔ یا کہ تئی افریقن ملک بہ باں، ہر کس ءَ کہ گیشتر وتی وانگ و زانگ ءَ را فوکس کتہ، ہمے پڑ ءَ را ترجیح داتہ، آ مرچی دیما در اتکگ۔ جی، جی۔ و ہرچ ملک ءَ کہ وانگ و زانگ ءَ را اہمیت نہ داتہ، آئی ءَ را فوکس نہ کتہ، آئی ءِ سرا شریں پلاننگے نہ کتہ، آ مرچی پشتا کپتگ۔ جی۔ تو من گوشاں کہ وانگ و زانگ یک انچیں پڑے کہ آ ہرچ کہ مئے گونڈو کہ آ ہستاں، خاص طور پر مئے اسکول ایجوکیشن ءَ 4 سال ءَ بگر تا 15 سال، آہانی بنیادی حق، اولی بنیادی حق کہ استیں آ وانگ و زانگ ایں۔ جی۔ اور بغیر وانگ و زانگ ءَ نہ ما دیمروی کت کنیں، نہ ما باقی قوم و باقی ملکانی گوما مقابلہ کت کنیں۔ تو ما ہمے خاطر ءَ گوشاں کہ وانگ و زانگ ءِ ارزشت یک انچیں ارزشتے کہ آئی ءِ مرچی مارا سخت ضرورت ایں۔ باز جوان۔ جی شرفدار، منیر صاحب مدام مئے مراگش ءَ کیت ایں و باز اہمیں گپ جنگا ایں۔ وت کنٹرولر بوتا، ہیڈ ماسٹر بوتا، وت استاد ءِ جہت ءَ ہم کار کتا و نوں انتظامی پوسٹ ءِ سرا ایں۔ تو آ اے معاملاتاں گیشتر سرپد ایں۔ و واجہ عبدالستار صاحب تو ہم ماسٹر ٹرینر ئے فائٹ ءِ توکا، آ ہم تو اسکول ءِ ٹیچراں ٹریننگ شما دیئے۔ بالکل سر۔ و مدام ما ترا گندے ترا کتابے دستا ایں، مطلب ایشی زانگ بی تو ہر وقت وانگ ءِ تہا ئے و تعلق تئی ماشاءاللہ نوشکی ءَ ایں۔ تو عبدالستار صاحب چے سرپد بے کہ مرچاں و سوشل میڈیا وانگ و زانگ ءِ ذریعہ و سورسز و باز پیدا بوتا۔ جی۔ بلے کتاب دوستی ءِ روایت ہم ختم بوتا۔ زانگ ءِ حوالہ وسائل ہم ہستیں، بلے مردمانی دلگوش مختلف حوالہ شنگ و شانگ ایں۔ تو اے بابت ءَ چی گوشے کہ علم ءِ دربرگ ءِ راہ و رہبند بدل بوتگاں، بلے وانگ ءِ یا پٹ و پول ءِ یا زانگ ءِ سرپدی ءِ چیچو اہمیت است اے بابت ءَ گوشے؟ منتوار واجہ کہ شما مارا لوٹیت، شرف و عزت دئیت۔ شمئے پروڈیوسر صاحب منتوار۔ سر، جو کہ منیر صاحب گوشتے کہ یک قوم اگر ترقی کنت، پرائی اولی انت چیز ہمیش انت کہ آ وانگ و زانگ چکس اہمیت دئینت۔ جی۔ تو وانگ و زانگ انسانی ترقی ءِ واسطہ اولین شرط انت۔ ہاں۔ چونکہ واجہ گوشتے کہ ہرچنکہ قوم ترقی کرتگ انت، آوانی ترقی ءِ بنیادی سبب وانگ و زانگ، پٹ و پول بوتا، جی۔ سوال و جست و پرس بوتا سر۔ جی۔ اے بابت ءَ سر، وانگ ءِ یک اہمیں چیز کتاب دوستی و لائبریری و مطلب اسٹڈی باز اہمیں، جی۔ چیزے۔ تو سر، من گوشگ لوٹین کہ یک مردمے اگر کتاب دوستی آئی بیت، گوں کتاب ءَ ٹچ بی، کتاب ءَ زوری سر یا لائبریری ءَ رو، گڑا آئی ہما وڑ سر سوچ ہم ڈیولپ بی، آ یک جوانیں انسانے جوڑ بیت اور آ دوانہ چیزانے ما حقیقت ءِ سر بی۔ جی۔ یعنی کہ ہر چیز یک، مطلب، بنیاد چے انت، یک ترقی ءِ سبب چے انت یا پسماندگی ءِ و بدحالی ءِ سبب چے ونت۔ جی۔ تو اے چیزانی خاطر وانگ و زانگ انتہائی اہمیں چیزے اور اے خاطر من گوشین کہ کتاب دوستی یا لائبریری، جی۔ اے چیز کہ ببنت گڑا یک قومے، یک راجے باز دیما رو ترقی کنت سر۔ جی شرپدار، وانگ و زانگ ءِ اہمیت، کتاب دوستی، لائبریری تو المی ایں، پرچہ کہ ایشاں چہ انسان وتی زانت ءَ یا عقل ءَ یا دانش ءَ زیات کت کن، آئی سرا کار کت کن۔ تو اے بابت ءَ الما پکر کنگی، قدرت ءَ ہر انسان ءَ وڑے نہ وڑے ءَ صلاحیت داتا۔ آ سنچ و لائقی ءَ کارمرز کنگ، آ وتی عقل و دانش ءَ کارمرز کنگ و زندگی ءِ توکا تبدیلی آرگ، نوکیں چیز جوڑ کنگ و رواج دیگ یا وتی نیک و بد ءِ پجار کنگ۔ تو اے درائیں چیز گوں زانگ ءَ کارداراں۔ تو ہمے خاطرا انسان یک وڑاں، یکیں حساباں، یکے ءَ علم و دربرگ ءِ یا ہیلکاری ءِ ذریعہ رسی، یکے ءَ نہ رسی، یکے اسکول ءَ وانگ ءَ، یکے پس و گوکان ءَ یا دگہ کارے ءَ۔ تو اے پرک است ایں، صلاحیت درستیں توکا است ایں۔ لمے صاحب، تو چے سرپد بے، تو وت سماجی ورکرے ئے، خاص کر ایجوکیشن ءِ حوالہ، خاص کر مکران ءَ تئی تعلق گوادر ءَ ایں۔ پیش زمانگ ءَ اسٹوڈنٹ، نودربر کم وانگ ءَ بوتا۔ آ دگہ گپے وانگ ءِ معیار چو بوتا، بلکہ شتر بوتا۔ بلے مرچاں ذریعہ ہم باز ایں، مرچاں بلے مات پت دلگوش کنگ ءَ، مزنیں چکے انگہ وانگ ءَ نہ ایں، بلے اوورآل انگہ تو چارے کہ وتی غریبی، نیزگاری ہستیں، بلے چکاں وتی اسکول ءَ دیم دیگ ءَ۔ تو اے رجحان ءَ چون گندے؟ منتوار زاہد دشتی صاحب کہ تو مارا وتی پروگرام توکا دعوت دات اور مارا اے شرف بخشت۔ منتوار۔ منی کوشش چی ہمیش ات کہ وانگ و زانگ ءَ چہ علاوہ دگہ اہم تریں چیز ہچ نیست ایں۔ جی۔ وانگ و زانگ انچو کہ مارا زندگ بئیگ ءِ واسطہ ورگ و غذا و دگہ چیزے ضرورت ایں، وانگ ءِ ہم ہمینچو مارا ضرورت ایں۔ اور ہچ قوم ءَ وانگ ءَ چہ بغیر ترقی نہ کتا۔ مرچی باندا اگر دنیا ءَ انچو ترقی کتا، ٹیکنالوجی انچو دیما ایں، تو ایشی مستریں چیز گوں ہمے وانگ ءَ ایں۔ اور اسٹوڈنٹ اگر کتاب دوستی بکنت اور بوانی، بلے انٹرسٹ گوما بوانی، وانگ ٹائم پاس کنگ ءِ نام نہ ایں، وانگ اسٹڈی ود انٹرسٹ، انٹرسٹ گوما بوانی تو آ یک سماج واسطہ یک بہترین اور فائدہ مندیں شخصے جوڑ بیت۔ اور وتی قوم ءِ خدمت ءَ شری سرا کنت سر۔ منتوار۔ جی شرپدار، لازم وتی پجار ہم کن، وتی جند ءِ شناسی ہم کن، وتی علاقہ ہم زانت کن، وتی قوم ہم زانت کن، وتی فکری حوالہ رژنا بوت کن۔ تو وانگ و زانگ ءِ حوالہ ہر چیز کہ گپ بجنے کم ایں، مطلب ہمینچو فائدہ است۔ و دنیا ءِ شتریں زرکاری یا انویسٹمنٹ ہم ایجوکیشن ایں کہ یک وتی چکاں یا اوبادگاں یا وتی برات و گواراں بوانینی، آ زندگی توکا وشحال ہم بوت کن، معاشی دیمروی بوت کن، سماجی ترقی ہم بوت کن، و وت ہم ذہنی طورا پختہ و مضبوط بوت کن۔ جی مرشد صاحب، انچو کہ بلوچستان حوالہ مئے موضوع ایں، ایجوکیشن حوالہ شما کیمپین ہم چلائینگا ئے و 2014 چہ ہر سال اے کیمپین یا چنو لانچ بوگا ایں کہ نودربر اسٹوڈنٹ اسکولانی توکا بیا ہم۔ بازیں اسٹوڈنٹ ہستیں، بلے بازیں نیزگاری ہستیں اسکول یا زانت نیستیں مات پتاں۔ تو اے معاملات ءَ وتی کیمپین بابت ءَ سرپد بکن جی۔ منواری زاہد صاحب، بچا ہر سال مئے تعلیمی اکیڈمک سیشن کہ اسٹارٹ بی، آ 1 مارچ ءَ اسٹارٹ بی۔ اور 1 مارچ ءَ گونڈوانی نوخیں داخلہ شروع بی۔ نو داخلہ مہم ءِ چنو لانچ ءِ خاطرا گورنمنٹ آف بلوچستان ءِ زیر دستی ءَ ما محکمہ اسکول ایجوکیشن ڈپارٹمنٹ ہر سال ءَ یک چنو لانچی یک کمپین کنیں۔ جی، جی۔ اے کمپین ءِ مول مراد چی ایں؟ کمپین ءِ مول مراد ہما گونڈو کہ آئی ءِ عمر 4 سال یا 5 سال ایں، آئی ءَ ما گوشاں کہ اسکول گوئنگ ایج، آئی ءِ گونڈو اسکول ءَ روگ ءِ ہما عمر کہ بی، تو ہما گونڈو مئے خواہش ایں کہ آ اسکول ءَ بئے۔ بلے چونکہ مئے بدبہتی بلوچستان ءَ اگر تو لٹریسی ریٹ ءَ بچارئے، چو باقی ملکانی و باقی صوبہاں چی کمو ما، مئے لٹریسی ریٹ کمتر ایں۔ جی، جی۔ مئے مخلوقات زیادہ پوریا گر ایں، مئے مخلوقات زیادہ ماہی گیر ایں، مئے بازیں مخلوقات ہستیں کہ آ وانگ و زانگ ءِ ہما بستار ءَ سرپد نہ ایں۔ تو ہمے خاطرا وتی گونڈواں اسکول ءَ راہ نہ داں۔ نوں مئے اے جستیں چنو لانچ ءِ مول و مراد اش ایں کہ ما ہما گونڈو کہ آئی ءِ عمر 4 سال یا 5 سال ءَ، ما گوشاں کہ اسکول ءَ روگ ءِ آئی ءِ عمر ایں، سجہاں چہ ساری ما آئی ءَ را درگیجاں کہ کجا لوگا اے گونڈوے ہستیں کہ آئی ءِ عمر اش ایں۔ جی، جی۔ اور پدا اے گونڈو ءِ درگیجگ ءِ خاطر ءَ ما چون کنیں، ما جو استیں یک ٹارگٹے ہر سال ءَ وتی ایر کنیں کہ اے سال ءَ مئے بلوچستان ءَ اچو ٹارگٹ ایں۔ اے سال ءَ ما 269,143 مئے ٹارگٹ ایں۔ پدا ضلع وائز ہم مئے ٹارگٹ ایں کہ کوئٹہ ءَ 28,000 مئے ٹارگٹ ایں یا کیچ ءَ مئے 15، 16 ہزار ٹارگٹ ایں۔ 36 ڈسٹرکٹانی ما ٹارگٹ ءَ را ایر کرتگ کہ مارا اچو گونڈو اے سال ءَ داخل کنگی ایں۔ نوں اے حوالہ ءَ ما پنچ شش کمیٹی بنائینتا، یکے پروونشل لیول ءَ مئے کمیٹی ایں، آئی ءِ چیئرمین مئے محترمیں ڈائریکٹر اسکولز عبدالواحد شاکر صاحب ایں، و بلوچستان ءِ انرولمنٹ کمیٹی فوکل پرسن ذمہ داری اش منا داتا کہ من جو استیں on behalf of education department سجہیں جو استیں ما اسٹیک ہولڈراناں کوآرڈینیٹ کنن و وتی پروگرام ءَ دیما برن۔ دگہ یک ما کمیٹی جوڑ کتا پروونشل لیول ءَ، یک کمیٹی مئے ڈویژنل ڈائریکٹریٹ لیول ءَ ایں، یک کمیٹی مئے ڈسٹرکٹ لیول ءَ ایں، جی۔ یک کمیٹی مئے کلسٹر لیول ءَ ایں اور یک کمیٹی مئے تحصیل لیول ءَ ایں، یک کمیٹی مئے اسکول لیول ءَ ایں۔ جی، جی۔ نوں ما انرولمنٹ کمپین ءَ چے کنیں؟ مئے کمپین ءِ توکا چے چے است؟ اول مئے ایش ایں کہ ما ڈور ٹو ڈور ما رویں۔ مئے مطلب ہما کہ اسکول ءِ کمیٹی ہستیں، آئی ءِ توکا پیرنٹس بھی گون، آئی ءِ توکا نان گورنمنٹل آرگنائزیشن بھی گون، آئی ءِ توکا کونسلر بھی گون، آئی ءِ توکا عوامی نمائندہ گون۔ اے ڈور ٹو ڈور رواں کمپین کناں، پدا ما یا گاڑی یا رکشہ یا لاؤڈ اسپیکرے فٹ کناں، مئے مردم اناؤنس کناں کہ ہر کسی گونڈوے عمر کہ انچو کہ آئی ءَ را اسکول ءَ راہ بدیاں، ما مسجد ءِ پیش امام ءَ ما مطلب رویں کنونس کنیں کہ جمعہ ءِ نماز ءَ یا باقی وتی بیان ءِ ٹائم ءَ اے مطلب کمپین ءَ بچلائینی کہ مخلوقات وتی گونڈواں اسکول ءَ راہ بداں۔ ایشی ءَ چہ علاوہ ما پمفلیٹ، پیناپلیکس، بینرز ہم ما چن کنیں، واک ما کنیں، سیمینار ما کنیں، یک میگا ایونٹس ڈسٹرکٹ لیول ءَ کنیں، پروونشل لیول ءَ کنیں۔ تو اے مئے ایکٹیویٹیز ہم کہ ما کوشش کنیں کہ گیشاں چہ گیش ہما گونڈوانی کہ اسکول گوئنگ ایج کہ بوتا، آئی ءَ را ما بیاریں اور ایشی ءَ را ما نیو کمر گوشیں کہ فرسٹ ٹائم آ گونڈو اسکول ءَ کیت، ہما اولی کلاس ءَ داخل زوری۔ نوں اے حوالہ ءَ مئے انرولمنٹ کمپین زی شروع بوتا، 19 اکتوبر ءَ، سوری، 19 فروری ءَ شروع بوتا۔ اور ہمے ما انشاءاللہ 28 تاریخ ءَ ما پریس کلب ءَ یک پریس کانفرنس ہم کناں، بلوچستان ءِ سجہیں ہما مزنیں افسر کہ آئی توکا مئے منسٹر، مئے ایجوکیشن ءِ سیکرٹری صاحب، مئے ڈائریکٹر صاحب اور باقی اسٹیک ہولڈر اور یونیسیف و باقی آرگنائزیشن آناں ما دعوت داتا۔ اور ایشی ءَ چہ پد باقاعدہ ما ایشی لانچنگ سرمنی ءَ 7 مارچ ءَ کنیں۔ آئی ءَ میگا ایونٹس بھی، آئی شمارا ہم ایڈوانس دعوت ایں کہ شما ہم کائے، میڈیا ہم کیت ایں، ایشی ءَ را کور کن۔ اے مطلب مختصراً مئے داخلہ مہم ءِ چن و لانچ ءِ لتیں جستیں ایکٹیویٹیز تاں من گوں شما شیئر باز جوان۔ جی شرپداراں، انچو کہ کیمپین چن و لانچ اسکول سائیڈ ءَ بوگا ایں تو لازم وانگ و زانگ ءِ انچو ارزش ہستیں یا سرکار ءِ دلگوش وتی جاگہ ہستیں، آسراتی کمی، نیزگاری ہم ہستیں، سرپدی نہ بوگ ہستیں، اے درائیں چیزاں باوجود، بلے ما گو کہ شروعات ءَ کہ مستریں انویسٹمنٹ ہمیش ایں، یک مات پتے اگاں کجام بھی حوالہ زر ہستیں یا کجام بھی حوالہ گنجائشی ہستیں یا وتی ہرچ و درچ ءَ کم کت کن، بلے وتی چکا اسکول ءَ دیم بن۔ پرچہ کہ ایجوکیشن تئی سماجی، معاشی یا مالیاتی یا ترقی گوشے یا اسٹیٹس گوشے، ہمے سورس ءَ بوت کن۔ دگہ ہچ وڑیں شارٹ کٹ بوت نہ کن۔ غریب و نیزگاریں مردم ءِ حالت چون بدلی، آئی ءِ یکیں سورس ایں کہ آ وتی چکانی یا نوکیں وتی پدریچ ءِ ایجوکیشن ءَ یا تعلیمی سطح ءَ برز کن، کوالٹی ءَ وتی زندگی ءِ توکا تبدیلی کاری۔ دگہ غریبیں مردم ءِ دگہ ذریعہ سورس نیست ایں۔ عبدالستار صاحب، تو چے سرپد ئے کہ بلوچستان ءِ حوالہ منیر صاحب زی 2014 چہ کیمپین چلائینگا، ادے ایڈمیشن چکانی نہ بوگ ءِ سبب چی بوت کناں؟ آخر غریبی و نیزگاری ایں یا مات پتانی ناسرپدی ایں؟ بلے باز انچیں مردم ہستن کہ آنی پت سیر آں، ازگار آں، بلے چکاں وانگ ءِ نیمگ نہ دیاں۔ مطلب زر آہانی مسئلہ نہ ایں۔ باز واقعی زر ءِ مسئلہ وتی نیزگاری و غریبی ہستیں کہ چکاں گیریج یا کار پرمان یا دگہ کار پرمان، بلے دوئیں معاملات وتی جاگہ ہستن۔ و تو ایشی علاج ءَ چی گوشت کنے، ایشی طریقہ چی بوت کن؟ جی۔ واجہ من تو گوشیں کہ اولی گپ ایش انت کہ مئے راج ایجوکیشن ءَ اولین ترجیح نہ دنت سر۔ فرسٹ پریارٹی مئے ایجوکیشن وخت ءَ نہ بوتہ۔ وانگ و زانگ پما آنکہ اہم نہ بوتا۔ مطلب انچو سرکار نہ کنتے، انچو عوام نہ کنتے، عوام ہم نہ کنتے سر۔ ہاں۔ دومی تا گوشتے کہ مطلب نیزگاری و غریبی یہ وتی جاگہ است، لیکن اگر یک مردمے آ ایجوکیشن اہم سمجھی، ترقی ءِ سبب سمجھیتے، گڑا سر ہما غریبی و ہما نیزگاری ءَ ہم یعنی وتی زاگا یک وڑے کنت و وڑے کنت و دیم دنت پہ اسکول ءَ یا پہ دگہ ادارہ ءَ۔ لیکن من گوشین سر، مئے راج ایجوکیشن ءَ مطلب اہمیت و قدر و پریارٹی نہ داتا۔ اولی گپ واجہانی تو خدمات، خاص کر منیر صاحب خدمات ناقابل فراموش انت۔ من منتوار واجہ کہ یار، یعنی ایجوکیشن یک اہم افسرے، اہم آئی کردار کردے۔ لیکن سر یک چے داخلہ مہم ءِ ساتھ ساتھ یک انچین کمپینے یا انچین مطلب پروگرام و ہمے وڑیں کہ ایجوکیشن ءِ اہمیت مخلوقانے یا مئے راج ءِ دلا بیت، ہمے وڑیں پروگرام بہ بی۔ چونکہ واجہ گوشتی اما ریلی کنن، اما کیمپین کنن، اما مطلب میگا ایونٹ کنن، تو ساتھ ساتھ ہمے وڑیں ایونٹانی تہ ایجوکیشن ءِ سرا باز گپ بہ بی، مخلوق ءِ دلا اے گپ چے بہ بی مقصد کہ ہر علاقہ، ڈسٹرکٹ ءَ سیمینار ٹائپ پروگرام، ورکشاپ وڑیں۔ کہ چونکہ واجہ ہم گوشتے، منیر صاحب ہم گوشتے کہ یک راج اگر ترقی کنت گڑا وانگ و زانگ ءِ وجہ کنت۔ نون ہمے وانگ و زانگ ءَ مخلوق ءِ دیما ایر کنگ بی کہ یہ واجہ چونکہ گوشتے کہ ہمینکہ آپ و نان ضروری انت، ہمینکہ وانگ و زانگ ضروری انت۔ یہ چیز ہمے راج ءِ دیما ہات کہ وانگ و زانگ نون پما مطلب المی انت، لازمی انت۔ آ گڑا ہر چون بی، یعنی غریبی و بزگی و لاچاری و ہر چون کارپوریا ہر چیزے کنت، گڑا تی چکا دیم دنت پہ اسکول ءَ یا پہ وتی یک ادارہ ءِ خاطر ءَ۔ باز جوان۔ جی شرف داراں، عبدالستار گوشی کہ بی کہ اگاں ذہن تو بی چک وانینگی گڑا لازم وڑے جوڑ کن، لازم، گوشن کہ کہاوتے کہ ضرورت ایجاد کی ماں ہے، مطلب مردم ءِ کہ مقصد بی، ضرورت بی، ارجنٹ بی، تو آئی پشتا لازم وڑے نہ وڑے راہ پچ کن۔ وتی غریبی نیزگاری وتی جاگہ ہستیں، آ ہم یک اڑاندے بوت کن، آ ہم یک رکاوٹے بوت کن، بلے ایشی ہمراہی ہم جذبہ بوگ المی۔ اے جذبہ چون ودی بی؟ جذبہ ضرور کیمپین انچو کہ کنگا ہاں، اے سلسلہ بوت کن، ہمے مراگش مقصد ہمیشی۔ بلے ما ہمے گوشیں کہ منیر صاحب ہم ریکویسٹ کنیں کہ بایدیں ہر ضلع ڈسٹرکٹ حکومت نیمگا یک بجٹ مختص بوت بکن یا اپیل بکنن ہما ادارہ سربراہاں کہ بجٹ تھرو سیمینار ٹائپیں میلہ یا کہ مراگش شکلیں دروشم جوڑ بیت تاکہ مہلوک درو بیاہاں و سرپدی بیاہاں۔ یا مرچاں سوشل میڈیا دور ہیں تو اویئرنس حوالہ ویڈیو، توار بند، اے وڑیں چیز ہم جوڑ کنگ بی۔ اے ہم بازیں دوریں اثر دیاں۔ تو اے بابتا کار کنگ ءِ الما ضرورت ہیں، پرچہ کہ بازیں چیز دنیا ءِ توکا اے بی کہ سرپدی نہ بوگا تو آئی ءَ اہمیت نہ دیے واقعی۔ تو آئی نزانے۔ نزانگ ہم باز جاگہ آ ترا کارا نہ فرمائی۔ تو اے بابتا الما کار کنگ ءِ ضرورت ہیں۔ رحیم صاحب، انچو کہ وانگ و زانگ ءِ حوالہ گپ بوگا ہیں، جنکانی تعلیم ءِ رجحان ہم زیادہ بوگا ہیں۔ و پیشا کس کہ بلوچستان ءِ یا مکران ءِ حوالہ تو تعلق ہیں تی۔ ساری جنک ہر جاگہ وانگا نہ بوتگا مرچاں پاکستان ءِ ہر شہر ءِ توکا تو جنکانی گندگے، دا کوئٹہ چپ و چاگرد گندے، و گوادر ءَ تو وت ہم چم دیستے۔ تو جنکانی ایجوکیشن ءَ مجموعی طور ءَ بلائیں پرکے بوتے، اے بابت چیزے گوشے۔ جنکانی ایجوکیشن و بچکے ایجوکیشن ءَ چہ گیشتر ضروری ہیں۔ جی۔ یک بچکے کہ ایجوکیٹ بی، آ یک پردے ایجوکیٹ بی۔ اگر یک جنی آدم ایجوکیٹ بی، یک پورے لوگے ایجوکیٹ بی۔ آئی اثر زیادہ ہے۔ آئی اثر زیادہ بی۔ زبردست۔ تو من سمجھاں کہ اے سک باز ضروری ہیں اور سک باز اہم ہیں۔ جی۔ ساریا و ما بلوچی روایت بیتگاں تو مئے کرا جنکانی تعلیم سرا کمو چے بیتگاں، بلے مرچی باند